من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. صلى الله عليه وسلم. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ ذی وقار معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، ذوالحج دا مہینہ اسلامی سال دا آخری مہینہ ہے، اور ذوالحج دا مہینہ حرمت والا مہینہ ہے۔ 12 مہینے دے وچوں چار مہینے اللہ تعالیٰ نے حرمت والے بݨائے ہن، منها أربعة حرم، ذوالقعدہ، ذوالحج، محرم، جیڑھے کٹھے ہک ݙوجھے دے اڳوں پچھوں آندن، اور ہک مہینہ ہے رجب والا۔ اے چار مہینے حرمت والے ہن، اور حرمت دا معنی اے ہے، فلا تظلموا فیہن، انہیں مہینے اچ کہیں قسم دی کوئی زیادتی نہیں کرنی، ظلم نہیں کرنا۔ اور اے ذوالحج دا مہینہ حج دا مہینہ ہے۔ لفظ حج کہ ایندا نام موسوم ہے، ذوالحج یعنی حج والا مہینہ۔ اسلام دا بہترین رکن ہے بیت اللہ دا حج ادا کرنا۔ جیڑھے صاحب استطاعت ہن، طاقت رکھدن حج دی، انہاں کوں حج ضرور کرنا چاہیدا ہے۔ اور اے حج دا مہینہ ہے۔ اور آپ نے فرمایا، جیڑھا بندہ بیت اللہ دا حج کرے، زیادتی نہ کرے، لغو نہ الاوے، گناہ نہ کرے، تے اللہ پاک اوندی زندگی دے سارے گناہ معاف کر ݙیندے۔ او جیڑھے ویلے حج کر کے واپس ولے، ایویں ولدے جیویں ماں دے پیٹ وچوں ہݨے پیدا ہویا ہووے، یعنی معصوم تھی کے، غلطیاں کوتاہیاں اللہ ایندیاں ساریاں معاف کر ݙیندے۔ نمبر 3، اے ذوالحج دا مہینہ ذکر اذکار دا مہینہ ہے، عبادت دا مہینہ ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، جتنا وی ݙینہوار ہن، کہیں ݙینہوار دی کیتی ہوئی عبادت اللہ کوں اتنی پسند نہیں جتنی ذوالحج دے پہلے 10 ݙینہواریں دی کیتی ہوئی عبادت اللہ کوں پسند ہے۔ حتیٰ کہ صحابہ کرام نے عرض کیتی، اگرچہ کوئی بندہ جہاد تے ونڄے او وی؟ آپ نے فرمایا، جی ہاں، جیڑھا جہاد تے ونڄے، البتہ او ونڄے، مال وی چا کے ونڄے تے آپ وی ونڄے تے ول واپس نہ ول سڳے، یعنی شہید ہو ونڄے، ول تے اوندا درجہ زیادہ ہے۔ اگر غازی بݨ کے واپس آئے تاں تاں وی انہیں ݙینہواریں اچ کیتی ہوئی عبادت دا مقابلہ نہیں کر سڳدا۔ یعنی اے ذکر اذکار، نبی علیہ السلام فرمائے، فاکثروا فیہن من التہلیل والتسبیح والتہلیل والتحمید، کہ کثرت دے نال انہیں ݙینہواریں اچ، ایں مہینے اچ لا الہ الا اللہ پڑھیا کرو، سبحان اللہ پڑھیا کرو، لا حول ولا قوۃ الا باللہ پڑھیا کرو، الحمدللہ پڑھیا کرو، ذکر اذکار کثرت دے نال۔ نمبر 4، اے ذوالحج دا مہینہ روزے دا مہینہ ہے۔ نبی علیہ السلام فرمائے، جیڑھا بندہ یوم عرفہ دا روزہ رکھے، میں یقین نال آہداں کہ اللہ اوندے 2 سال دے گناہ معاف کر ݙیندے، ہک پچھلے سال آلے، ٻیا آئندہ سال آلے۔ یوم عرفہ دا روزہ، یعنی اے ذوالحج دا مہینہ۔ نمبر 5، اے قربانی دا مہینہ ہے۔ ایندے اندر ٻہوں ساریاں عبادتاں جمع ہن، ایندی تہوں فضیلت ہے۔ انہیں 10 ݙینہواریں دی عظمت دی وجہ کیا ہے کہ ایندے اندر حج وی ہے، روزہ وی ہے، نماز وی ہے، عبادت وی ہے، ذکر اذکار وی ہن۔ ایندے اندر ٻہوں عبادتاں جمع ہن۔ اور اے قربانی دا مہینہ ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دی قربانی جو کہ 10 ذوالحج کوں تھئی ہئی، اسماعیل علیہ السلام دے بدلے اچ دنبہ ذبح ہویا۔ اور اے نمبر 6، ذوالحج دا مہینہ عید دا مہینہ ہے۔ ایندے اندر عید وی ہے، عید الاضحیٰ۔ اے تہاکوں میں مختصر ایں مہینے دی خصوصیات ݙسیندا پیاں کہ ایندے اندر کیڑھی کیڑھی خصوصیت ہے، ایندے اندر خاصیت کیڑھی کیڑھی ہے، عظمت کیوں ہے؟ کیونکہ روزے دا مہینہ ہے، حج دا مہینہ ہے، ذکر اذکار دا مہینہ ہے، اے قربانی دا مہینہ ہے، اور اے نال عید دا مہینہ ہے، ایندے اندر عید وی ہے۔ مسلمانیں واسطے ݙو عیداں ہن، عید الفطر اور عید الاضحیٰ۔ عید الفطر جیڑھی رمضان دے مکمل تھیوݨ دے بعد ہوندی ہے، عید الاضحیٰ جیڑھی ہے قربانی آلی عید ہے۔ عام طور تے ایکوں وݙی عید آہدن، اوکوں چھوٹی عید آہدن، اور ایکوں گوشت آلی عید آہدن تے اوکوں سیویں آلی عید آہدن۔ اور اے جیڑھا ذوالحج دا مہینہ ہے، نمبر 7، اے تکمیل دین دا مہینہ ہے۔ یعنی ایں مہینے اچ اللہ تعالیٰ نے اپݨے دین کوں مکمل فرمایا ہا۔ کیڑھے موقع تے؟ اصل میں ہݨ تقریر تے وعظ شروع کرݨے، اور جیڑھی چیز میں سمجھاوݨ چاہنداں، او تہاکوں سمجھݨی ضروری ہے۔ اے پہلے ہا ذوالحج دا تعارف کہ ایندی عظمت دی وجہ کیا ہے۔ والفجر ولیال عشر، اللہ نے انہیں 10 ݙیہاڑیں دی قسم کیوں چاتی ہے؟ کیونکہ ایندے اندر جملہ عبادات جمع ہے، ایندے اندر ٻہوں عظمتاں جمع ہیں۔ ہݨ جیڑھی آخری بات ہے، او اے ہے کہ ذوالحج تکمیل دین دا مہینہ ہے۔ ایندے اندر اللہ تعالیٰ نے اپݨے دین کوں مکمل کیتا ہا۔ کیڑھے موقع تے؟ جیڑھے موقع تے نبی کریم علیہ السلام وی حج تے ہن، آپ وی میدان عرفات اچ ہن، اور صحابہ کرام وی میدان عرفات اچ ہن۔ آپ نے میدان عرفات اچ خطبہ حج ارشاد فرمایا ہا۔ اوں حج دے موقع تے آپ نے خطبہ ارشاد فرمائے اور ہوں موقع تے اے آیت کریمہ نازل ہوئی ہے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اڄ دے ݙینہہ اساں مکمل کر ݙتے سے دین کوں تہاݙے واسطے، اور اپݨی نعمت بݨا کے مکمل کیتی سے، اور اساں راضی ہیں، خوش ہیں، ایں دین دے اسلام ہووݨ تے، یعنی دین مکمل ہے۔ دین اچ جیڑھی شے حلال ہے، او وی مکمل ہے، جیڑھی شے حرام ہے، او وی مکمل ہے، جیڑھی شے جائز ہے، او وی مکمل ہے، جیڑھی شے ناجائز ہے، او وی مکمل ہے۔ نبی علیہ السلام نے ول لوگیں کوں مخاطب کر کے فرمایا ہا، پچھا ہا، اے ݙسو، کیا میں رب دا دین تہاݙے تک پچائے؟ صحابہ کرام نے عرض کیتی، تساں صرف پچایا نہیں، بلکہ پچاوݨ دا حق ادا کیتے وے۔ أديت، تساں ادا کیتے اور ادا کرݨ دا حق ادا کیتے وے۔ تساں سب شے ساکوں کھول کھول کے سمجھا ݙتی ہے۔ ایں موقع تے ہݨ جیڑھی بات میں کرݨا چاہنا، سیرت ابراہیم تاں تساں اکثر سݨدے رہ ویندے ہو، قربانی دی فضیلت، ثواب دا ہی تہاکوں پتہ ہے کہ اللہ کوں خون گوشت دی لوڑ نہیں، اللہ کوں اصل تقوے دی لوڑ ہے۔ انہیں سارے چیزیں دا تہاکوں پتہ ہے، روزے دا ہی پتہ ہے۔ لیکن میں تہاݙے سامݨے جیڑھی شے رکھݨا چاہنا، او بڑی اہم ہے۔ او کیڑھی ہے؟ نبی علیہ السلام نے جیڑھا یوم عرفہ اچ، میدان عرفات اچ آپ نے حاجیں کوں 9 ذوالحج کوں جیڑھا خطبہ ارشاد فرمایا ہا، بڑا ہی پیارا خطبہ ہا، بڑا ہی پیارا۔ آپ دے خطبے اچ بڑے علمی نکات ہن۔ آپ دے خطبے اچ پوری انسانیت دی رہنمائی ہے۔ آپ دے ذوالحج دے خطبے اچ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے بڑی امت دی رہنمائی فرمائی ہے، بڑیاں پیاریاں باتاں کیتیاں نے۔ تھوڑی جی آواز گھٹا دو، تھوڑی جی۔ میں ایویں خلاصتاً چند باتاں خطبے دے حوالے نال تہاݙے سامݨے ذکر کرینداں۔ خطبہ تے لمبا ہا، وسیع ہا، ٻہوں وسیع ہا۔ میں خطبے وچوں صرف چند باتاں، ایویں چار یا پنج باتاں ہن تقریباً، او تہاݙے سامݨے رکھداں۔ اگر تساں غور کرو کہ انہیں باتیں تے اگر عمل کریجے تے کتنا فائدہ ہے۔ نبی کریم علیہ السلام خطبہ ارشاد فرمیندے پن۔ آپ دے خطبے دا ایک بہترین پیغام جیڑھا ہا، اساں چلو حج تے نہیں ڳئے، اتھائیں ہیں، لیکن ساکوں اے تے پتہ ہووے کہ نبی پاک نے حج دے خطبے اچ کیا ارشاد فرمایا ہا۔ ساکوں حج دے خطبے دا تاں پتہ لڳے، اور عرفات دے میدان اچ جمع تھیوݨا، اے اصل حج ہے۔ آپ نے فرمایا، جیڑھا عرفہ اچ جمع نہیں تھی سڳیا، سمجھو اوندا کوئی حج نہیں، اور جیڑھا عرفہ اچ آ ڳئے، سمجھو اوندا حج ہے۔ یعنی اصل جیڑھا حج ہے، او میدان عرفات اچ، او جیڑھا خطیب حج دا خطبہ ݙیندے، اوں خطبے کوں سݨݨ ہے۔ بڑا اہم خطبہ ہوندے۔ نبی کریم علیہ السلام نے بڑا اہم خطبہ ارشاد فرمایا۔ پہلی بات، نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، إن دماءكم وأموالكم حرام عليكم كحرمة يومكم هذا وشهركم هذا وبلدكم هذا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، حاجیو، سڄے کھٻے وچوں آوݨ آلیو، احرام ٻدھ کے بیت اللہ دے حج دے ارادے نال آوݨ آلیو، میدان عرفات وچ جمع ہووݨ آلیو، میں نبی دا تہاکوں پیغام ہے، زندگی دا کوئی پتہ نہیں، تہاݙی ساݙی ملاقات دوبارہ ہووے یا نہ ہووے۔ آپ نے ایں موقع تے اے وی فرمایا ہا، میݙے کے حج دے طریقے سکھ گھنو، ہو سڳدے اڳلے سال ملاقات نہ ہووے، اور ملاقات تھئی وی کائنا ہئی۔ آپ پہلے ہی زندگی کولوں چلے ڳئے ہن۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے بات سمجھائی۔ پہلی بات، میں پورے خطبے دا ایویں خلاصہ تھوڑا جیہا نوٹ کر کے تہاݙے سامݨے رکھݨا چاہنا۔ آپ نے فرمایا، میری امت دے لوگو، پہلی جیڑھی بات ہے، سڄے کھٻے وچوں آئے ودے ہو، سارے آئے ودے ہو، کالے ہو، گورے ہو، وݙے ہو، چھوٹے ہو، امیر ہو، غریب ہو، میں پہلی بات جیڑھی تہاکوں سمجھاوݨ چاہنا، او اے ہے کہ إن دماءكم، تہاݙا ہک ݙوجھے دا خون تہاݙے اتے حرام ہے، ایویں حرام ہے جیویں اڄ دا ݙینہہ حرمت والا ہے، عظمت والا ہے، ایویں ہک ݙوجھے دا خون وی تہاݙے واسطے حرمت والا ہے، عظمت والا ہے۔ جیویں اے اڄ دا مہینہ حرمت والا ہے، ایویں تہاݙے واسطے ہک ݙوجھے دا خون وی حرمت والا ہے۔ جیویں اے شہر حرمت والا ہے، مکہ تعظیم والا ہے، جیویں مکے دی عظمت تے عزت کریندے ہو، ایویں ہک ݙوجھے دے خون دی عظمت تے عزت منݨی ہے۔ جیویں اڄ دے ݙینہہ دی عزت کریندے ہو، ایویں تساں ہک ݙوجھے دے خون دی وی عزت کرنی ہے۔ جیویں تساں ایں شہر تے مکے تے مہینے ذوالحج دی عزت کریندے ہو، ایویں تساں ہک ݙوجھے دے خون دی وی عزت کرنی ہے۔ إن دماءكم حرام، پہلی بات میݙی ہے، تہاݙے اتے ہک ݙوجھے دا خون وہاوݨ حرام ہے۔ اے اڄ کولوں کئی سو سال پہلے نبی سئیں ݙس ݙتا۔ بندہ بندے دا خون نہیں وہا سڳدا، بندہ بندے کوں قتل نہیں کر سڳدا۔ قتل کرݨا جرم ہے، قتل کرݨا جرم ہے، کہیں دا قتل کرݨا جرم ہے، کہیں بندے کوں مار ݙیوݨا کبیرہ گناہ ہے۔ کینجھا پیارا دین ہے۔ اللہ دے نبی نے فرمائے، جیڑھا بندہ کہیں دی اکھ کڈھ گھنے یا کہیں دا کن کٹ گھنے یا کہیں دا ہتھ کٹ گھنے، پنجاں اٹھ دیت تے چٹی ݙیوݨ دا ذمہ دار ہے۔ اگر کوئی ہتھ دی انگلی تے پیر دی انگلی کہیں دی کٹ گھنے، 10 اٹھ چٹی ݙیوݨ دا ذمہ دار ہے۔ اور اگر کوئی بندہ کہیں کوں ناجائز قتل کر ݙیوے، اللہ دا قرآن آہدے، ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه۔ جیڑھا بندہ کہیں کوں ایویں قتل کر ݙیوے، اللہ فرمیندے، ایندے اتے اللہ دا غضب ہوندے، ایں قاتل تے اللہ دی لعنت ہوندی ہے، ایندا ٹھکاݨا جہنم ہے۔ خبردار، کوئی کہیں کوں قتل نہیں کر سڳدا۔ اگر کوئی تہاݙا حق کھا ڳئے، ایندا مطلب اے تاں نہیں کہ تساں اوندا خون وہا ݙیو۔ تہاݙا حق میدان قیامت وچ اللہ تہاکوں گھنوا ݙیسی۔ عدالت اللہ دی وݙی ہے، اپݨی عدالت نہ لائی کرو۔ اگر تہاݙی کوئی چوری کر ڳئے، ایندا اے مطلب نہیں کہ تساں بدلے چ قتل کر ݙیو۔ اگر کوئی تہاݙی عزت the very بݨ ڳئے، ایندا اے مطلب نہیں کہ تساں اوندا قتل کر ݙیو۔ اگر کوئی تہاݙی چار دیواری اچ وڑ آئے، ایندا اے مطلب نہیں کہ تساں اوکوں قتل کر ݙیو۔ قتل نہیں کرݨا، انسان دی جان کوں قتل نہیں کرݨا۔ میں اللہ کریم ہامی جیڑھا ماں دے پیٹ اچ ایکوں پلیندا رہ ڳیاں، ول میں اللہ نے ایکوں جوان کیتے۔ اے میݙی مخلوق ہے، میݙا بندہ ہے، میں ڄاݨاں تے میݙا کم ڄاݨے۔ غلط کریسی تے میں اللہ ایندے کے حساب گھنساں، اپݨی عدالت نہ لائی کر۔ اللہ دے پاک نبی فرمائے، میݙا پہلا خطبہ ایہو ہے تے میݙا آخری خطبہ ایہو ہے۔ ہو سڳدے تہاݙی ساݙی زندگی اچ ملاقات نہ ہووے۔ اللہ دے نبی فرمائے، پہلا میݙا پیغام ایہو ہے، اگر میݙے کلمے پڑھݨ دا حق ادا کیتی ودے ہو، اگر میݙے نال محبت دا دعویٰ کریندے ہو، اگر میݙے نال پیار دا دعویٰ کریندے ہو، میݙی نصیحت ایہو ہے، إن دماءكم حرام۔ جیویں اڄ دا ݙینہہ عظمت آلا ہے، جیویں اڄ مہینہ عظمت آلا ہے، جیویں اے شہر عظمت آلا ہے، ایویں ہک ݙوجھے دا خون وی عظمت والا ہے۔ اساں تے گاجر مولی دی طرح کٹی پئے ہیں نا۔ بس جیڑھا اکھ چاوے قتل کر ݙیو، جیڑھا تہاکوں موبائل نہیں پیا ݙیندا قتل کر ݙیو، جیڑھا تہاݙے دل دی مراد پوری نہیں پیا کریندا قتل کر ݙیو۔ کتھاں پڄ ڳئی ہے دنیا؟ کتھاں پڄ ڳئے ہو؟ انسان قتل واسطے؟ اے چھری، چاقو، تلوار، تیر قتل واسطے؟ اے بندوق، کلاشن، پستول قتل واسطے آ؟ اللہ تعالیٰ نے فرمایا، میرے نبی، اپݨی زبان نال حج دے خطبے چ انہیں لوگیں دی ذہن سازی کر ݙیو۔ آپ نے فرمایا، ہک ݙوجھے دا خون حرام ہے۔ خیال کیتا کر، کہیں کوں مارݨ کے پہلے تیݙے ذہن اچ اے بات آوݨی چاہیدی ہے، اینجھاں وی کوئی نہ کوئی بھیݨیں ہوسن، انہاں دے دل تے کیا گزرسی؟ کہیں کوں مارݨ کے پہلے سوچا کر، ایندی وی تے ٻڈھڑی اماں ہوسی، اوندے دل تے کیا گزرسی؟ اگر توں مریندا پئیں تے خون وہیندا پئیں، پہلے سوچا کر، ایندے وی تے چھوٹے چھوٹے ٻال ہوسن۔ اگر یتیم تے بے آسرا تھی ڳئے تے اللہ کوں کیا جواب ݙیوݨے؟ اڄ کچہریاں قتلیں کے بھریاں پئن، عدالتاں قتلیں کے بھریاں پئن، بازار قتلیں کے بھریے پئن۔ ہک گٹھ تے فٹ they جھیڑے تے قتل ہو ڳئے، زمین دے رولے تے قتل ہو ڳئے، توں توں تے میں میں دے تکرار تے قتل ہو ڳئے۔ اللہ دے نبی نے حج دے موقع تے خطبہ ارشاد فرمایا، او اوئے کوڑیل جوانو، اوئے غصے دی بھا اچ ٻلݨ آلیو، اپݨے آپ کوں بلوچکی دا ناز کرݨ آلیو، میں اللہ دا پاک رسول تہاݙے واسطے نبی بݨ کے آیاں، تے میں تہاکوں پیغام پیا ݙینا، ان دماءکم حرام، تہاݙے اتے ہک ݙوجھے دا خون حرام ہے۔ اگر تساں کہیں دا خون وہا کے آئے، اللہ تہاکوں ہمیشہ جہنمی بݨا ݙیسی۔ قربانی یاد ہے تے نبی دا خطبہ یاد کائنی؟ حج یاد ہے، حج دا خطبہ یاد کائنی؟ ٻکرا گھنݨ یاد ہے، خطبہ یاد کائنی؟ اے خطبہ کیندے واسطے ہا؟ میں خطبہ نہ کݙہیں پڑھے، نہ میں کݙہیں سݨے، نہ میں کݙہیں اپݨی زندگی اچ انقلاب آندے۔ کیڑھا اخبار ہے جیڑھے اخبار اچ قتل دی خبر نہ ہووے؟ کیڑھا ݙینہہ ہے جیڑھے ݙینہہ فیس بک تے قتل دی خبر نہ آئی ہووے؟ کیڑھا واٹس ایپ دا سٹیٹس ہے جیڑھے سٹیٹس تے قتل دی خبر نہ آئی ہووے؟ ڈاکٹر آفندی والی بات بھل ڳئے ہو؟ کراچی والا ڈاکٹر آفندی، او آہدے ہک نوجوان ایمرجنسی اچ میݙو آندا ڳئے، میں اوندا آپریشن کرݨ لڳاں۔ اوں میکوں آکھیے، ڈاکٹر صاحب، میݙے آپریشن دی کوشش نہ کرو، میں بچدا نہیں۔ بس ایہا وعدہ کرو میݙے نال، میݙی وفات دی خبر میݙے گھر نہ بھڄائے۔ میں اپݨی فیملی the کلہا بندہ ہاں، جیڑھا کرݨ والا ہاں گزران۔ میݙیاں چھوٹیاں چھوٹیاں بھیݨیں ہن، ہک ٻڈھڑی اماں ہے، یتیم۔ ترائے چار ݙینہہ کولوں میکوں مزدوری نہیں ملی۔ اڄ پہلا ݙینہہ ہا جیڑھی مزدوری ملی ہے، میں اپݨے ٻالیں کوں امید ݙیوا کے آیاں بھئی میں اڄ تہاݙے واسطے روٹی ضرور انیساں۔ او میݙی انتظار اچ ہوسن تے جے میݙی وفات دی خبر پڄ ڳئی تے کہرام مچ ویسی۔ اڄ میݙی جیب دے اندر ایویں 1200، 1300 روپیہ مزدوری ہئی۔ رستے اچ میکوں ڈکیٹ ملیے، کوئی لالچی ملیے، کوئی بکھا ملیے۔ اوں میݙے کنے پیسے چھکݨ دی کوشش کیتی ہے۔ میں وݙا زور لائے، وݙا زور لائے کہ میں اپݨی معصوم بھیݨ دا ٹکر بچا سڳاں، اپݨی ٻڈھڑی اماں دا کھاݨا بݨا سڳاں، لیکن اوں ظالم نے میݙے تے ترس نہیں کیتا۔ پیسے وی میݙی جیب اچ رہ ڳئن تاں میݙے ایویں سر دے اتے فیر مار کے لڳا ڳئے۔ 1200 قیمت ہے انسان دی، 1200 روپیہ قیمت ہے انسان دے خون دی۔ اے خطبہ حجۃ الوداع اگر کہیں مسلمان کوں سمجھ نہیں آیا، سمجھو ایں بندے دے مسلمان بݨݨ دا کوئی فائدہ نہیں۔ اے جیڑھا گریبانہ کھولی ودے، اے جیڑھا آنے کڈھی ودے، اے جیڑھا متھے تے پسینے آندی ودے، اے جیڑھا ڳالھ ڳالھ تے کلاشناں کڈھ اندے، ایکوں نبی دا حجۃ الوداع دا خطبہ سݨاؤ۔ ایکوں آکھو توں مسلمان ہیں، اسلام دے دائرے اچ رہ، تیݙے اچ تے کراڑ اچ فرق ہووݨا چاہیدا ہے۔ ڳالھ ڳالھ تے تیݙے گھر اچوں پسٹل نکل اندے، ڳالھ ڳالھ تے تیݙے گھر اچوں کلاشن نکل اندی ہے۔ اللہ دے نبی نے فرمایا ہا، اگر تساں تلوار تے اسلحہ تے تیر تے کلاشن کوئی بلا چئی وی ودے ہو، اوندا رخ جیڑھا ہے او تلے کیتا کرو یا اتے آسمان دو کیتا کرو، کہیں ساتھی دو نہ کیتا کرو۔ ہو سڳدے تہاݙے ایں چھڑے نشان کرݨ نال، رخ کرݨ نال تہاݙے اتے اللہ ناراض ہو ونڄے۔ اللہ آہدے تہاݙے نزدیک ہک ݙوجھے دا مل کائنی، تے میں اللہ دے نزدیک تہاݙا مل مٹی ہوسی؟ میں تہاݙا مل کیویں بݨاواں؟ پتر تے دھی رل کے رات کوں پیو کوں مار سٹے نے۔ صلاح کیتی نے بھئی رات کوں اڄ ابے کوں مارݨے۔ بھیݨ بھرا رل کے جائیداد دے پچھوں اپݨے پیو کوں پروپیگنڈا بݨا کے قتل کر ݙتے نے۔ یاد رکھائے، میں فقیر دا پیغام ہے، مرکز توحید اچ آوݨ آلیو، آسمان دے تلے، زمین دے اتے اللہ دے قہر دی جیڑھی مین وجہ ہے، او اے ہے کہ ساݙا قتل عام ہے۔ اساں قتل ٻہوں کریندے ہیں، جتھاں زمین تے قتل ٻہوں ہووے، اتھاں اللہ دا قہر تے عذاب کوئی نہیں روک سڳدا۔ قتل عام ہے۔ موٹر سائیکل وی چھکی ڳئے، قتل وی کیتی ڳئے۔ ایں بے حیا کوں کوئی سمجھاوے کہ ایندا وی کوئی ٹٻر ہا، ایندی وی کوئی فیملی ہئی۔ عجیب جیہاں معاملہ ہے۔ اے خطبہ حجۃ الوداع ہے۔ ٻکری ذبح کرݨ کے پہلے اپݨی ضد ذبح کر، اے ہے حجۃ الوداع دا پیغام۔ ڳئوں ذبح کرݨ کے پہلے اپݨی آکڑ ذبح کر، اے ہے حجۃ الوداع دا پیغام۔ تیݙے جانور ذبح کرݨ دا کیا فائدہ، جتھاں توں اللہ دی مخلوق ذبح کیتی پئیں، اے جیڑھا درندہ بݨ چکئیں۔ تیکوں اللہ دی عدالت تے بھروسہ نہیں رہیا، تیکوں قیامت دے ݙینہہ تے یقین نہیں رہیا، تیکوں اپݨے اسلام تے اعتماد نہیں رہیا، تیکوں اپݨے ایمان تے توکل نہیں رہیا۔ اپݨی عدالت چلیندے، آپ اپݨی ماں کوں مار سٹیس، آپ اپݨی بیوی کوں مار سٹیس۔ میݙی دھی بھیݨ اگر نکل ڳئی ہے کہیں دے کٹھے، میکوں اسلام نہیں آہدا کہ میں اپݨی دھی بھیݨ کوں قتل کر ݙیواں۔ خیال کرائے، اگر او نکل ڳئی ہے تے تیݙے اپݨے جرمیں دا نتیجہ ہے، تیݙی تربیت اچ کمی ہے، تیݙی تربیت اچ کمی ہے۔ اگر نکل ڳئی ہے، اوں تیݙا حیا نہیں کیتا، اوں کنے اللہ حساب کریسی۔ توں کون ہے اوندی عزت تے اوندی جان نال کھیݙݨ والا؟ تیکوں کئیں اختیار ݙتے توں اوکوں نشانہ بݨا کے قتل کر ݙیویں؟ قربانی پئی لبھدے ہو، خطبہ حجۃ الوداع دا پتہ ہی کائنی۔ خدارا قتل کے باز آ ونڄو۔ اوئے، ہک ہک جوان ہوندے، بعض دفعہ گھر دے چلاوݨ والے نظام، اللہ دی قسم ہے، انہاں دے گھریں اچ کہرام ہوندے۔ قصور کہیں ٻئے دا، مردا کوئی ٻیا ہے۔ ایں مظفر گڑھ والے روڈ دے اتے، تساں مظفر گڑھ کے علی پور ونڄو، رستے اچ روڈ دے اتے ہک ݙو قبراں بݨیاں پئن۔ ابے بݨائن اپݨے پتریں دیاں۔ اوندے کنے پچھے نے روڈ دے اتے؟ اوں آکھیا ایہا ہک دکان ہئی، کوئی 4-5 فٹ دی ہئی، میݙے پتر بھڑ پئے ہن۔ انہیں فٹیں دی خاطر ہک ݙوجھے کوں مار سٹیا نے، او وی مر ڳیا، او وی مر ڳیا۔ فٹ اتھائیں پئن تے میں دکان نہیں بݨائی، انہیں دیاں قبراں بݨائم تاکہ ہر راہی کوں پتہ لڳے۔ اے حقیقت ہے۔ زمین اتھائیں رہݨی ہے تاکہ ہر کاوڑ والے جوان کوں پتہ لڳے۔ ان دماءکم حرام۔ ذوالحج دے مہینے اچ قربانی لبھݨ والے ہو، اللہ دے نبی دی تعلیم ہے، جیڑھا نبی آہدے قربانی کیتی کرو، اوہو نبی پیا آہدے ہک ݙوجھے دا خون حرام ہے۔ منو اوندی، ہک منیندے ہو، ٻی نیوے منیندے۔ جیڑھے نبی کریم نے نماز دی تعلیم ݙتی ہے، اوہو نبی آہدے ہک ݙوجھے دا خون حرام ہے، قتل دی تہاکوں اجازت کائنی۔ قتل دے بدلے جیڑھا قتل ہے، یعنی قصاص ہے، اے حکومت دے ذمے ہے۔ اسلامی حکومت ہے تے اوندا کم ہے، اسلامی حکومت نہیں تے او آپ حکومت ݙیوݨے دار ہے۔ تیݙی ذمہ داری نہیں، اپݨے بدلے ودا گھنیں، اپݨی عدالت نہ لائی کر۔ اے بہت بڑا ظلم ہے، شراب کے بھی زیادہ ظلم ہے، چوری کے بھی زیادہ ظلم ہے، بدکاری کے بھی زیادہ ظلم ہے، ہک ݙوجھے کوں قتل کر ݙیوݨا۔ ان دماءکم حرام۔ اللہ دے نبی فرمائے، حجۃ الوداع دا خطبہ ہے، نمرہ مسجد جتھاں بݨی کھڑی ہے، عرفات دا میدان ہے، تے ایݙو جبل رحمت ہے، باب آدم دی جبلی ہے، ساری انسانیت دا سمندر ہے۔ لوگ احرام دی حالت اچ اپݨے درہم تے دینار بھر کے آئن، گرمی دی شدت اچ پسینو پسینہ تھئے ٻیٹھن۔ اللہ دے نبی انہیں کوں وعظ کیڑھا ٻیٹھے کریندن؟ آپ نے روٹی دی بات نہیں کیتی، آپ نے ٹکر دی بات نہیں کیتی، آپ نے گھر دی بات نہیں کیتی۔ آپ نے فرمائے، اپݨے زمینے کوں ٹھارݨ چاہندے ہو، اپݨا معاشرہ بچاوݨ چاہندے ہو، ہک ݙوجھے دے نال پیار کیتا کرو، ہک ݙوجھے دا خون حرام ہیوے۔ خیال کرائے، کہیں دا خون وہاوݨ ایویں حرام ہے جیویں سور دا گوشت حرام ہے، کہیں دا خون وہاوݨ ایویں حرام ہے جیویں خنزیر دا گوشت حرام ہے۔ اللہ دے نبی فرمائے، ان دماءکم حرام، او لوگو، تہاݙے اتے ہک ݙوجھے دا خون وہاوݨ حرام ہے۔ اے پہلی بات آ ڳئی۔ ݙوجھی بات سݨاواں۔ اللہ دے نبی فرمائے، ان اموالکم، بڑی پتے دی بات ہے، ان اموال، میں آپوں نہیں آہدا کھڑا، حوالے دا میں ذمہ دار ہاں۔ جیڑھیاں جیڑھیاں شناختاں ساݙیاں ہن نا، انہاں دے بارے نبی سئیں اڄ توں کئی سو سال پہلے ݙسا ڳئے۔ آپ نے فرمایا، پہلی بات، ہک ݙوجھے دا خون حرام ہے۔ آپ نے فرمایا، ݙوجھی بات، ہک ݙوجھے دا مال کھاوݨ حرام ہے۔ ہک ݙوجھے دا مال، مال دی وجہ توں خون تھیندے، خون دی وجہ توں مال کھویندے، ݙوہیں چیزاں رولے اچ ہن کٹھے۔ مال کھاوݨ دی وجہ خون ہے تے خون وہاوݨ دی وجہ مال ہے۔ تہاݙے اتے ہک ݙوجھے دے خون وی حرام ہے۔ تے تہاݙے ہک ݙوجھے دے اتے ہک ݙوجھے دا مال کھاوݨ وی حرام ہے۔ اللہ کریم نے فرمایا، دنیا کائنات والیو، لا تأکلوا اموالکم بینکم بالباطل، ہک ݙوجھے دا باطل طریقے دے نال مال نہ کھادا کرو، ہک ݙوجھے دا مال نہ کھادا کرو۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، جیڑھا بندہ ہک گٹھ جتنا کہیں دی زمین تے ناجائز قبضہ کرے، قیامت آلے ݙینہہ اللہ ستیں زمینیں دا پٹا تے طوق بݨا کے ایں بندے دے ڳل اچ پا ݙیسی۔ خبردار، خبردار، کہیں دا مال نہیں وے کھا سڳدے۔ اللہ دے نبی جیڑھے ویلے جنازہ سامݨے آوے ہا، آپ جنازے دے نال کھڑ ویندے ہن تے آپ فرمیندے ہن، کیا ایندے اتے قرضہ ہے؟ اللہ دے نبی، جی ہا قرضہ ہے۔ آپ فرمیندے ہن، جے تئیں قرضہ ادا نہ کریسو، او تئیں میں اللہ دا رسول جنازہ نہیں پڑھیندا۔ اوئے جیڑھی جا تے قرضہ معاف نہ ہووے، اتھاں سکی بیٹی دا حق کھاوݨ کیویں معاف تھی سڳدے؟ جتھاں کہیں دا روپیہ ݙو کھاوݨ حرام ہے، اتھاں اپݨی سکی بھیݨ دا حصہ کھاوݨ کیویں حرام ہے؟ مردہ لکھوائے پٹواری کے۔ تے ٻئے کئی آہدن، ساݙا رواج کائنی مولوی صاحب، اساں نہ ݙیندے ہیں نہ گھندے ہیں۔ وݙا ظلم ہے، وݙا۔ ساری جائیداد ہے پتریں دے ناں ہے، دھیریں۔ اچھا، ہک تہاکوں ٻئی ڳالھ ݙساں، ہوش اچ ٻیٹھے ہو، اگر سنبھلیے ٻیٹھے ہو تاں۔ تساں مولوی کے پچھو، پٹواری کے پچھو، تحصیلدار کے پچھو، ونڄو۔ ساݙے کولوں زمیناں شمیناں تاں کائنی، ساکوں نہ تجربہ ہے، تہاکوں تجربہ زیادہ ہوسی۔ جیندے کنے پچھسو کہ مولانا، میݙا حق کتنا ہے اسلام وچ؟ پچھو ونڄو، میں چیلنج ݙینا، اڄ کولوں پچھو۔ جیڑھے مولانا کے پتہ کریسو، جیڑھے پٹواری کے پتہ کریسو، مولانا میݙا حق کتنا ہے، پٹواری صاحب میݙا حق کتنا ہے، ابے دی جائیداد وچوں، سارے جواب ݙیسن۔ قرآن اچ ایویں لکھیا کھڑے، حدیث اچ ایویں لکھیا کھڑے، پٹواریاں کولوں وی ایویں لکھیا کھڑے کہ یار تیݙا حصہ بݨدے بھیݨ the double. واہ اللہ تیری قدرت تے قربان ونڄاں، بڑے سوہݨے فیصلے کریندے۔ بھرا پچھے اوکوں آہدن تیݙی بھیݨ the double. اللہ دی قسم ہے کتھائیں بھرا دا کلھا حصہ کائنی لکھیا کھڑا۔ جتھاں وی بھرا دا حصہ ہے، نال اے لفظ بھرا کوں سݨنا پوسی، تیݙی بھیݨ دا تیݙا ڈبل بݨدے۔ تیݙی بھیݨ دا تیݙا، کتنی قدرت ہے۔ یا اللہ، اے بات کیوں لکھوائی ای؟ اللہ فرمیندے، پہلے بھیݨ دا نکلسی تے تاں ایندا بݨسی، پہلے بھیݨ دا منیسی تے تاں بھرا کوں ملسی۔ جے سنگل دا انکار ہے تے ڈبل دا وی اے حقدار نہیں بݨ سڳدا۔ نہیں سمجھ آئی؟ جے بھیݨ دا انکار ہے تے بھرا دا حصہ کیویں بݨ سڳدے؟ اللہ کریم نے فرمائے، لا تأکلوا اموالکم بینکم بالباطل۔ اے لوگو، ہک ݙوجھے دا مال نہ کھادا کرو۔ آہدے مولوی صاحبا، میری بھیݨ میکوں آپیں چاڑھ ݙتے۔ کݙہیں ایہو جیہاں وی ݙٹھے وے حال، جتھاں بھیݨ آہدی ودی ہووے کہ اپݨا حصہ بھرا نے میکوں چاڑھ ݙتے۔ اڄ تک ایہو جیہی تاریخ نہیں لبھی، اڄ تک ایہو جیہاں کوئی بھرا میݙے سامݨے نہیں آیا جیڑھا اپݨی بھیݨ کوں حصہ چاڑھ ݙیندا ہووے۔ اے ایہو جیہاں مظلوم ہن۔ میں اپݨے اکھیں نال ایہو جیہاں بھیݨیں ݙٹھن جیڑھیاں بھراویں دے قبریں تے ونڄ کے چپلیاں تے کھلے ودے مریندن۔ ایہو جیہاں میں دھیریں ݙٹھن جنہاں نے اپݨے بابیں دے جنازے نہیں پڑھݨ ݙتے۔ حق نہ کھادا کر، چوری کریسیں تے باطل طریقہ ہے، ڈکیٹی کریسیں تے باطل طریقہ ہے، دنیا کائنات دے ناجائز طریقے نال مال کھاسیں، اللہ تیری عبادت قبول نہ کریسی۔ حرام نہیں کھاوݨا تے حرام خون نہیں وہاوݨا۔ اللہ دے نبی فرمائے، ہک ݙوجھے دا خون وی تہاݙے اتے حرام ہے تے ہک ݙوجھے دا مال کھاوݨ وی تہاݙے اتے حرام ہے۔ پہلے دور وچ جتھاں جیندے پیسے پئے ہوون ہا، پئے ہوندے ہن۔ ڈکیٹیاں ساݙے عام ہن۔ کئی ہن جیڑھے لوکیں دا مال کھا کھا، او اللہ دا بندہ تیں مر ونڄݨے، کیا ضرورت ہے تیکوں کہیں دا مال؟ جیکوں جیڑھا تیݙا نصیب ہے اوندے اتے راضی رہ۔ کائنا۔ اے ݙو باتاں نہیں، میں تفصیل اچ نہیں ویندا، تفصیل اچ ونڄ سڳدا لیکن نہیں۔ پہلی بات ہے تہاݙے اتے خون حرام ہے، ݙوجھی بات ہے تہاݙے اتے ہک ݙوجھے دا مال۔ ݙیسو دھیریں بھیݨیں دے حصے، ݙیسو چا تے تہاݙی مہربانی ہے، نہ ݙیسو تے ول جانور قربان کرݨ دا کیا فائدہ ہے؟ میکوں تساں سمجھاؤ۔ میں کہیں پاسوں حق کھادی کھڑا ہوواں تے ایݙو ذبح کھڑا کریندا ہوواں، کیا فائدہ؟ ایویں سمجھو دوغلی چال ہے۔ پہلی چیز کیڑھی ہے؟ اے یاد کریندے آؤ، نمبرنگ ݙیندے آؤ۔ ہک ݙوجھے دا خون حرام ہے۔ ݙوجھی چیز کیڑھی ہے؟ ہک ݙوجھے دا مال کھاوݨ حرام ہے۔ او حدیث پاک اچ آندے، قیامت آلے ݙینہہ بندہ نیکیاں چا کے کھڑا ہوسی تے بندے آوݨ شروع تھیسن، اللہ سئیاں اے ساݙا حق کھا ڳیا۔ اللہ کریم عدالت لیسی، اللہ پاک کیا کریسی؟ اللہ ول اینجھا نیکیاں چا کے انہیں دے نامہ اعمال اچ پیسی، انہیں دے گناہ چا کے ایندے نامہ اعمال اچ پیسی۔ ایں واسطے بھائیو، کہیں دا حق نہیں کھاوݨا چاہیدا، روپیہ پیسہ کہیں دا نہ کھاوݨا چاہیدا، کہیں دی دل آزاری نہیں کرݨی چاہیدی۔ ہک ݙوجھے تے خون حرام ہے تے ہک ݙوجھے دا مال حرام ہے۔ تریجھی بات اللہ دے پاک پیغمبر نے خطبہ حجۃ الوداع دے موقع تے فرمائی ہے۔ آپ نے فرمایا، ألا كل شيء من أمر الجاهلية تحت قدمي موضوع۔ اللہ دے نبی فرمائے، آوݨ آلیو، حج تے آوݨ آلیو، میرے صحابہ، پہلی بات ہے کہ خون حرام ہے، ݙوجھی بات ہے کہ مال حرام ہے، تریجھی بات ہے، خبردار، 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 جہالت آلے جتی کم ہن، میں سارے ختم پیا کرݨاں۔ ہݨ اسلام مکمل تھی ڳئے، اڄ دے بعد جہالت تے نہیں چلݨا، اسلام تے چلݨا۔ سمجھ آئی یا نہیں آئی؟ اوئے عربیو، اوئے احرام آلیو، ہݨ کلمہ پڑھی کھڑے ہو؟ جی ہا۔ دین مکمل تھی ڳئے؟ جی ہا۔ میں حق ادا کر ݙتے؟ جی ہا۔ ہر شے ݙس ݙتی نہیں؟ جی جی، ہر شے ݙس ݙتی ہے۔ فرمایا، وت سݨو، اڄ دے بعد جتی جہالت آلیاں چیزاں ہن، میں ساریاں ختم پیا کرݨاں۔ جہالت آلیاں چیزاں خطبہ حجۃ الوداع اچ ختم تھی ڳیاں یا کائنا؟ تے ساݙے اچ ہن یا کائنا؟ ہیں؟ ٻولو۔ ساریاں رناں تریمتیں عورتاں کٹھے تھی کے شادی کنے ݙو ݙینہہ پہلے گھوٹ کوں چنی پویندن۔ ہیں؟ اے کیڑھا کو پیو دا دین ہے؟ اے جہالت ہے۔ چار پنج ݙینہہ پہلے گھوٹ آلے مارکا تریمتیں رل کے ونڄ کنے کنوار دی مینڈھی کھلیندن۔ اے کیڑھا دین ہے؟ اے جہالت ہے۔ اے جہالت ہے۔ پتر ڄائے تے پتر ہݨ تھی ڳیا چوکھا، اوندی ہݨ سٹھی پئی تھیندی ہے، سٹھی۔ ڄاݨدے ہو سٹھی؟ میکوں چند ݙینہہ پہلے ہک بندے آکھیا، سئیں پروگرام رکھی پئے، کوئی ٹائم ݙیو آ۔ میݙی وت عادت ہے پہلے وٹ کڈھداں بھئی کیڑھا پروگرام ہے، چکر کیا ہے۔ اڄ کل کیونکہ لوڑھ ڈھیر ہے۔ اوں آکھیا، سئیں اساں پتر دی شادی کریندے پئے۔ میں آکھیا، ماشاءاللہ مبارکباد، کیندے پاسے؟ آکھیا، پاسے شاسے کوئی نہیں۔ میں آکھیا، وت کیڑھی شادی ہے؟ آکھیا، او ایویں بس او ہوندی نہیں ساݙی۔ میں آکھیا، کیڑھی؟ او اڄاں ساݙی وستی دا رواج ہے، وت اوکوں سہرے شہرے پویسوں، مہندی وی لیسوں، دول شول یمامہ تھیسی، سب شے، اے شادی ہے۔ تے ٻال میݙے دی عمر ہے 10 سال، 9 سال۔ میں آکھیا، کنوار؟ آکھے، اے شادی بغیر کنوار آلی ہے۔ میں آکھیا، جیڑھی شادی اسلام ݙسی ہے، او کنوار آلی شادی ہے۔ جیڑھی شادی تیں بݨائی ہے، اے جہالت دی شادی ہے۔ اساں جہالت اچوں نکھتے ہی کائن سے۔ ساݙے کڑکے رواج ہن۔ اللہ دے نبی نے حجۃ الوداع دے موقع تے جہالت آلے کم راند ݙتے ہن۔ انہیں لفظیں دا ترجمہ تیکوں سݨاواں تاں کلیجہ پھٹݨ تے آندے۔ آپ نے فرمایا، تحت قدمی موضوع، تحت آہدن تلے، قدمی میݙے پیریں تلے، موضوع دا معنی ہوندے رگڑنا۔ اللہ دے نبی فرمایا، میں جہالت آلے کم اپݨے پیریں تلے رکھ کے لتڑیندا پیاں، اڄ دے بعد میݙی امت دا کوئی بندہ جہالت دا کم کرݨ دی جرات نہ پیا کرے۔ کہیں آکھسی مولوی صاحب کیا کروں؟ کیا کروں مولوی صاحب، رواج ہے۔ ݙند دی پٹی آیا وت سارے منہ وچوں بو تے ہٻکار ہی کڈھی آیا، مسواک تاں کݙے نہیں کریندا۔ بس مولوی صاحب مجبوری جو ہے۔ تیݙی مجبوری ݙیکھاں یا نبی پاک دے حجۃ الوداع دے خطبے کوں ݙیکھاں؟ تیݙی مجبوری ݙیکھاں یا اللہ دے نبی دی دین آلی تعلیم ݙیکھاں؟ آہدے کیا کروں مولوی صاحب، رواج ہے۔ اللہ دے نبی فرمائے، جہالت آلے کم کیا ہے؟ کیا پیا کرینداں؟ تے نبی سئیں کجھ جہالت والے کم ݙسے وی ہن، ݙس چھوڑاں، کجھ نبی سئیں ݙسے وی ہن۔ امام کائنات نے فرمایا، جہالت والا پہلا کم ہے الفخر فی الاحساب۔ کلمہ پڑھݨ دے بعد اپݨے حسب نسب تے فخر کرݨا، اے جہالت ہے۔ میں کھوسہ، میں لغاری، میں سید، میں قریشی، میں ہاشمی، میں خان، میں نواب۔ اپݨی برادری تے فخر کرݨا جہالت ہے۔ اے انہاں کوں چھکدے جیڑھے اسلام وچ کائنی، جیڑھے اسلام وچ ہن، انہیں کوں اے جہالت دا فخر نہیں چھکدا۔ ولا آپ نے فرمایا، ݙوجھی جہالت کیڑھی ہے؟ والطعن فی الانساب۔ ہک ݙوجھے کوں قوم دے طعنے ݙیوݨا وی جہالت ہے۔ توں کمی ہیں، ساݙا سنجوگ کہیں بلا، میراثی ہیں توں، توں کمی، تیݙی فلاں قوم ہے، اساں، ساݙا تیݙا جوڑ ہی نہیں رلدا۔ اللہ دے نبی فرمایا، یا تاں کلمہ نہ پڑھو ہا، کلمہ پڑھیے وے جہالت دے طعنے نہیں ݙیوݨے، نسب دے طعنے نہیں ݙیوݨے، حسب نسب تے فخر نہیں کرݨا۔ اے ݙو باتاں جہالت دیاں آپ نے ݙسن۔ تریجھی بات کیڑھی ݙسی نے جہالت دی؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، ودماء الجاہلیۃ موضوعۃ، جیڑھے جیڑھے جہالت اچ خون تھی ڳئے ہن، قتل تھی ڳئے ہن، انہیں دا کوئی قصاص تے بدلہ کائنا تھیسی۔ میں جہالت دے بدلے تے خون وی ختم پیا کرݨا۔ جیڑھے جھیڑے تھئے ہن جہالت والے، او اڄ دے بعد ختم۔ تے آپ نے پہلے پہل کیتی ہے اپݨی۔ اساں لوکیں کوں سمجھنے ہیں، آپ نہیں سے کرݨے۔ پہلے آپ نے اپݨی پہل کیتی ہے۔ آپ نے فرمایا، سب توں پہلے میں اپݨے خاندان دا خون ختم پیا کراں، جیڑھا ابن ربیعہ دا ہذیل نے کیتا ہا، میݙے خاندان دا خون ہا۔ اے جہالت دا خون ہا۔ ابن ربیعہ دا قتل کیتا ہا ہذیل نے۔ میں اڄ خطبہ حجۃ الوداع تے اپݨے ایں خاندان دے جہالت آلے خون کوں ختم پیا کراں۔ اللہ دے پاک نبی نے ٻی بات سمجھائی ہے، چوتھی بات آپ نے سمجھائی ہے۔ آپ نے فرمایا، دنیا کائنات والیو، اے جہالت دا کم ہے، جہالت دا کم سارے میں ختم پیا کراں۔ اللہ پاک نے فرمایا، واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا۔ اللہ دے او ویلا یاد کرو جݙاں ہک ݙوجھے دے دشمن ہاوے، میں اللہ نے دین اسلام دی برکت نال تہاکوں بھائی بھائی بݨا ݙتے۔ اے بھائی بھائی پئے بݨدن۔ جہالت دا خون اڄ دے بعد ختم ہیوے۔ میں پہلے پہلے ہذیل دا، ابن ربیعہ دا ختم پیا کرنا۔ تے اڳلی ڳالھ، نبی پاک نے فرمایا، جہالت آلا سود، جہالت آلا سود وی میں ختم پیا کرنا۔ سب توں پہلے میں اپݨے چاچا حضرت عباس دا ختم کرنا، جیڑھا اوں تہاݙے کے سود گھنݨا ہا، اڄ دے بعد کائنا گھنسی۔ جے تساں ہی گھنݨن کہیں کے سود آلے پیسے تے نہ گھناہے، میں نبی اڄ سود آلی جہالت کوں وی ختم پیا کراں۔ سمجھ آئی یا نہیں آئی؟ خون جہالت دا ختم، سود جہالت دا ختم۔ پہلے آپ نے اپݨی پہل کیتی ہے۔ مال ہک ݙوجھے دا حرام، خون ہک ݙوجھے دا حرام۔ اے اللہ دے نبی دین سکھیندے پئے۔ آپ نے ݙیکھو، اگر خون وی محفوظ تھی ونڄے، مال وی محفوظ تھی ونڄے، ایمان نال ݙسو، معاشرہ ٹھر پوسی کہ کائنا؟ جہالت دے خون وی ختم۔ پتہ نہیں 30 سال پہلے آلے خون پھپھڑ اندے نے، 40 سال پہلے آلے۔ او وت ایویں سمجھو مس لڳدی رہندی ہے نا، ول پوتریاں کوں، ݙوہتریاں کوں، ول پڑ پوتریاں کوں سمجھیندا رہ ڳیا، آخر خون نکل آندے۔ نہیں کرݨا۔ جہالت دے خون دے بدلے نہیں گھنݨے۔ زمین دا جھیڑا ہا، قتل ہا تے بدلے نہیں گھنݨے۔ نبی کریم علیہ السلام نے منع کر ݙتے، روک ݙتے۔ اور آپ نے فرمایا، سود وی ختم ہے۔ اڄ دے بعد سب توں پہلے میں حضرت عباس دا سود ختم کرنا۔ 50,000 ݙتے سی، 1.5 لکھ گھنݨے سی، 1.5 لکھ۔ ایویں ݙیہاڑیں ݙیہاڑیں اچ امیر بݨیے، ایویں امیر بݨیے، اپݨے مکان دے اتے وت لکھ کھڑا ہے، ہذا من فضل ربی، اے میرے اتے میرے اللہ دا فضل ہے۔ اے پتہ کائنی کئی لوکیں دی رت پی ڳئے۔ میں میں منبر تے کھڑا، میں ناں نہیں گھندا، میں ایہو جیہے بندے وی ݙٹھن جنہیں سود دے پیسے چاتن، پیسے ولا سود والے نہیں ݙے سڳے، پہلے گھر ݙتے نے۔ اڳلی ڳالھ سݨی ذرا دل تے ہتھ رکھ کے، ول اپݨی عزت والی بیٹی ݙتی نے۔ دھی دے سودے تھین، دھی دے۔ پیسے نہیں سے ݙے سڳدے، ساݙیاں دھیریں حاضر ہن۔ کیوں سود حرام ہے؟ اے عزت دا دشمن ہے۔ سود کیوں حرام ہے؟ اے سکون دا دشمن ہے۔ اللہ دے نبی فرمائے، تجارت حلال ہے، سود حرام ہے۔ اے نبی کریم علیہ السلام نے ساریاں چیزاں ختم کیتن۔ اور اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہا، دنیا کائنات والیو، سود ہے جیڑھا، اے جیڑھا بندہ سود کھاوے، قیامت آلی اللہ دی بارگاہ اچ ایویں اٹھسی، جیویں آکھیجے ایندے اچ طاقت تے ساہ ہووے ہی کائنا، مردہ تھی کے جیویں بندہ اٹھدے۔ اور نبی علیہ السلام نے فرمائے، جیڑھا بندہ سود کھاندے، 1 درہم جتنا جیڑھا بندہ سود کھاوے، درہم ہک سکہ ہے، جیویں اڳے 1 روپے والا سکہ ہوندا، اتنا وی کوئی بندہ اگر فرمایا یا 1 درہم کھاوے، وہو یعلم، او ڄاݨدا وی ہووے کہ سود حرام ہے، فرمایا، اشد عند اللہ من ستة ثلاثین زنیہ۔ نبی علیہ السلام فرمائے، 30 دفعہ، 30 دفعہ بدکاری کرنا گھٹ جرم ہے، 1 درہم جتنا سود کھاوݨا زیادہ جرم ہے۔ اتنا وݙی لعنت ہے۔ تے ساݙی تقریباً معیشت ہے ساری سود تے۔ کیا خیال ہے؟ اساں جیڑھی کݨک رہیندے ہیں، بیج گھن آندے ہیں، او وی انشاءاللہ سود تے۔ جیڑھا پاݨی لیندے ہیں، او وی سود تے۔ جیڑھی کھاد گھن آئے ہیں، او وی سود تے۔ 2500 دی ہئی موقع تے، اساں اوکوں آکھیا فصل تے پیسے ݙیسوں، اوں 4000 دی ݙتی ہے۔ اے سود نہیں تاں ٻیا کیا ہے؟ اساں جیڑھی سپرے کیتی ہے، او سود تے، سپرے والے نال ٹھیکہ ہے۔ ول جیکوں سود دا چسکا چاوے، او نقد ݙیندا ہی نہیں۔ او آہدے، ساݙا بابا وپار ہی نہیں نقد دا، ساݙا وپار ہی سود دا ہے۔ ولا کوئی ڳالھ جو کرو، آہدے، کیا کروں، اپݨی مرضی نال آئے سئیں، خوشی نال آئے۔ ایندا مطلب ہے خوشی نال جرم کرے بندہ تاں جائز ہے۔ اوئے اگر کوئی بندہ تہاݙی وستی برادری وچوں حقدار ہے، تساں سمجھدے ہو، تہاکوں طاقت ہے، اے حقدار ہے، ویسے قرضہ سمجھ کے ݙے چھوڑ۔ اللہ آہدے، توں قرضہ سمجھ کے ݙیسیں، ایندے بدلے اچ میں اللہ تیری زندگی دے گناہ معاف کر ݙیساں۔ لیکن اے کم تاں کرݨا نہیں۔ پہلی چیز ہے مال حرام ہے، ݙوجھی چیز ہے خون حرام ہے، تریجھی چیز ہے جاہلیت دیاں رسماں ختم ہن۔ کیا ہن؟ فخر کرنا ختم، طعنہ ݙیوݨا ختم، تے سود ختم، جہالت دا خون ختم۔ تے اڳلی بات جیڑھی نبی سئیں ݙسائی ہے، ݙو باتاں مزید ہن، او رہ ڳن۔ زندگی باقی تے کہیں ٻئے ویلے۔ اللہ توں دعا ہے، اللہ ساکوں نبی پاک دے ایں خطبے تے عمل کرݨ دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔